Bismillahirrahmanirrahim. Ve ismül faal. İlk ameli fiili dikin esse ismu faale. Ka daribin ve mükrimin. Veka darib veka mükrim. Darib ji sülasiye, mükrim ji mezida. Fe in kana bi el. Eğer ku ev ismu faal el serihe be. Amile mutlak. Mutlak amel. Xwazi bila mana hali u istikbali be, xwazi bila ne mana hali u istikbali be, xwazi bila vada da be sertişki, xwazi bila ne da be sertişki. Amel tike. Tamam. Tamam. أو مجردا كبي البي فبشرطين عمل كبد شرط كونه حالا أو استقبالا يا جرح جرح حال يا استقبال به. تمام. Tamam. واعتماده على نفي أو استفهام أو مخبر عنه أو موصوف. وغير اعتماد خود بسر يا نفي يا استفهامي يعني بري يا نفي در باسو بسري يا استفهام در باسو به وكا أضارب نوري Evet. يا مخبر عنه تسي خبر جرا وري وكا مبتداكي مثلا يا موصوف در باسو به. تمام. Tamam. Cemil van her du şarta şartı amel kinavid mansub edan ha. Evet. Sert amel kinavid mansub edan. Mesela amel kinavid damiri daş ko şart jertune. Damiri tam istedir. Evet. Amel kinavid mesela faali da faali zahir da. او جي اعتماد سر نفي استفهام da lazım. Mana hal istikbaleti da ne lazım. Tamam ki Evet. şart vakti kud mansub mef'ul da amel ke her du lazım. Her mana hal istikbali be hem اعتماد سر نفي استفهام Kur'an ya mansub. Fehmt ki? Evet. وباسط ذراعيه يكبش فاي باسط ذراعيه وكلبهم باسط ذراعيه بالوسيط. كوچكي كأصحاب الكهف نجي خي بيش دريش كربو النافدركا شكفتي فاي عمل كريه ونمعنا حال إصبالة درباس بيه فاي ذراعيش مفعول Evet. قوفيا على حكاية الحال حكاية حالة جانا حالة تقليد بيشن يعني مثلا سانكي أنا بيه تواري تي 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 گوتن یا مثلا و سانكي توي چاخه دا توي چاخه تو بحث کی یا توي چاخه سانكي أنا حسابت کی فهمت كي حالة Evet. تقديري بحكاية حالة. تمام. Tamam. خلافا كسائي كسائي قلت ناش zaten معناها حال استقبال بيج عمل فهمت كي؟ Evet. وخبير بنو لهبين على التقديم والتأخير. جاي كي قلت ما بنو بيفعل عليه خبير وخبير اعتماد اختنا إذا ستشتكي زانا بنو له ما قبيلة تي حال تي يقول احتمال سنة كيس فهمتي ما قد عملية رفعي دابشي قال احتمال هبه فهمت كيف؟ Evet. جواب باعتماد عمل كريه جو افجي على التقديم والتأخير جو افجي اساسنا الجورا ظاهري جورا تخ... سب تقديم وتأخير شوا يعني بنو مبتدأ بنو لهبين خبير خبري به. Evet. نكو بنو فعل خبير. چونك شرطي بين الجين شرطي عمل كنا عمل نكري. وقت مثلا هذا احتمال هبش خصوصا تهليه كواي يعني تنقال بيجي باعتماد عمل كده فاي بنت مبتدأ. فهمت Evet. كي؟ Evet. جاك بيجي وقت تقول بنو لهبين بنو جمعة جمعة ابنية. Evet. لهب oğulları. خبيرون جي مفردة. شو مفرد بخبر جمعي؟ هو تقديره خبير كظهير. هو خبير كظهير يعني ايك مفرد وتسي وجمع تيدا بصفة. Evet. صيغة فعيل. جانا فانا تيدا بصفتين يعني مفرد وتسي وجمع تيدا افجي بصفاتيه يعني معنى مفرد بيجي خبير تي معنى جمعي بيجي خبير تي. Tamam. فهمت كي؟ Evet. كظهير شو ظهير جمعنا جمعي تي. خلافا للأخفش أخفش قلت لنا خصوصا باعتماد عمل تكي. مفهوم؟ Evet. النوع الثالث من الأسماء العاملة عمل الفعل اسم الفاعل. استاجوان اسمك عمل فعلية كن اسمه فاعل. شك ها؟ والمثال وهو ما أول للمبالغة. ام نجت يا وي بشام مثال بقري. هذا Tamam. قلت والمثال. Evet. يجي عمل فعلية كمثال. Evet. وهو مثال ما حول المبالغة إكواتي وقراندنش فعلي شبو مبالغي إلى فعالي يا فعال. Evet. أو من فعل إلى بفعال يا مفعال أو فعولي يا فعول أو مفعال فعيلي. مفعال. مفعال سيدة أخويا. Evet. وحول المبالغة من فعل إلى فعال. إلى دوري أو فعول Evet. أو مفعال Evet. أو أو فاعل. فعيل أو فعيل. Evet. هاوجي. فاعل ناصب. فاعل هيسا. لفعيل. Evet. يك بيه يك بيه. Evet. إنتاج تخيل. يعني مثال چیه ایکش فاعلی و گریه بار فعالی. Evet. بیا فعال یا بیا فعول یا بیا مفعال یا بیا. Feilin ya biye feilin. Berisi. Misal ev. E Bi qilletin. İca ew failin bi qille yani bal faul fail ew hindike. Berisi. Bal fail fail ew hindike. Berisi. E Nahu emmel asele فأنا شراب. ene şerrab. Yani هو بس ففت هم قلت عسلة مفعول الشراب و شراب فعال عمل كديه. Berisi. Başka Yokuz. أو قص يعني فيا بدون متن تصوره فيا جي قطان دي في نسخه أو يا Tamam. الورد بدويجه هدي سرهب أو كاسات دقون له جاجبك أو جيب اسم فاعل فقاريه بار صيغ مبالغه يعني دفر أو قونك اسم فاعله قونك صيغ مبالغه Berisi. أو نسخة وريه جاز هدي سرهد متى دا قوتيا وشرحي داجي هدي معنى كي يعني أول اسم فاعل بشاشي أو صيغ Tamam. مبالغه فهمتي؟ Berisi. نسخة في نسخة ولا نكرة يعني صيغ مبالغه أو بيجي أنا وقت متن وري ديريكت بيجي وهنو شرح. Tamam. النوع الثالث من الأسماء العاملة عمل الفعلي السيا جوان اسمك عمل فعلي كن اسم الفاعل اسم فاعل خبرين النوع أبي نوري. Berisi. وهو الوصف الدال على الفاعل. طب اسم فاعل شيء وصف الدال فعاليتك الجاري على حركات مضارع وسكنات وجاري سر حركات مضارعي وسكون مضارعي. تمام. Berisi. مثلا كضاربين مثل ضاربين فده سر فعاليتك يعني يابان نوري. Berisi. دار سر فعالي وجاري سر حركات مضارع سكون مثل حركات مضارع يضربوا يضربوا حرف أول حركة دي أدوى ساكنة أصيح حركة نعين حركة يعني Berisi. أو حركة أو حركة أو سكون أو سكون فضارب في عين ولا حرف أول حركة دي أدوى ساكنة أصيح حركة دي ورا. Tamam. يمكن Berisi. مكرم جعل مكرم يكرم. ولا يخلو اسم فعلنا خالية إما أن يكون بأل يا أسر هبة أو مجردا منها بأل. فإن كان بأل عمل مطلقا بأل مطلق عملتك يعني ماضيا كان أو حالا أو مستقبلا شيء بمعنى فعلي اسم فعل وقت بس لي عليه دبا كما تاويلا بجملة في سجادة جملة كسلي الفهم به كسلي سلي الفهم به مش حرف أن فيها استفهام به أو تفسير هذا مش به هل سجادة اسم فعل دي فعل يخرج جملة. Berisi. خلاصة بمعنى فعلي وما عملتك تقول جاء الضارب زيدا أمسي مثلا بمعنى أمسي بيجي في زيدا مفعول ضارب. Berisi. تقديره جاء الذي ضرب زيدا أمسي أو الآن خلاص بيجي جاء الضارب زيدا الآن معنى حالي بس عملتك أو Berisi. غدا معنى استخبار عملت. وذلك كما لأن ال هذه موصولة شيء الذي ألي موصولة. Berisi. نوري. Berisi. وضارب حال محل ضرب ضرب كده شنو ضرب شيء سلا جملة به كده شنو ضرب إن أردت الماضي أجر خايته في ماضي به أو يضرب كده شنو يضرب إن أردت غيره أجر خايته في حال استقبال غير ماضي يعني حال استقبال. إيه والفعل يعمل في جميع الحالات في تمام الحالات إذا عملت كه إذا كذا محل محله عن وري كيف شنو يعيش تمام الحالات إذا عملت كه مفهوم؟ Berisi. إذا قال ابن قيس فابن قيس قوتيا القاتلين الملك الحلاحلة خير معد حسبا ونائلا واني كشتنا أو ملكي مزن أو ملكي خير معد قجي معد يعني. تمام. Berisi. حسبا جهة حسب ونائلا جهة شرف. فهمت كيف؟ Berisi. طيب قلت القاتلين الفلان بالسريهية من القاتلين شو جمعة اسم فعل جمعة. طيب ملكي بمفعول فعل يتاب سترهمه. فهمت كيف؟ Berisi. وإن كان مجرد ما أجر بي قلبه فإنما يعمل شرط أنجب الشرط عمل أحد بقوف هادو شرط سرف وهبن شرط عملي ومفعول به داي. فهمت Berisi. كيف؟ أما دي ضمير ده شرط نشخو فاعل ظاهر ده مثلا الضارب زيد احتمال شرطه معنى حال استقبال نشأ. Tamam. تمام. أحدهما يجي أن يكون معنى الحال أو الاستقبال غير معنى حال استقبالي به لا معنى الماضي لا معنى ماضي به. وخالف في ذلك الكسائي وهشام بن مضى فأنا مخالفتك قلت لا معنى ماضي بيجي عملتك. فهمت كيف؟ Berisi. فإجاز إعماله عملتنا يصف عليه جاز إذا كان معنى الماضي. تمام. Berisi. واستدلوا بقوله تعالى دليل يقش بآية ثانية وكلبهم باسط ذراعيه بالوصيد. كوشكي أصحاب الكهف دريش كربون جيخية بيش لنافدركا شكفتي. Berisi. Ve گوتیم از وای وقتی في آيات رسول الله نازل بو زودا مثلا وان در باس بو وتي معنى ماضية وعمل كريه واسطون إضافة نكره قلت واسطو. Berisi. معناه دبي زراعي مفعولية نصب بها طبي تسنية. فهمت كي؟ Berisi. وأجيب أتي جواب بأن ذلك على إرادة حكاية الحال قلت بيا سر إرادة حكاية حالية شوا بس قلت ألا يرى أن المضارع وقوعه هنا يصح وقوعه هنا مضارع كلمة شنو يفدا تقول وكلبهم يبسط ذراعه ليس كلمة مضارع مضارع معنى حاله استقباله إذا أو شيء دون اسمع بي معنى حالات قصد كده يعني إرادة حكاية حالية. Fehim Veririz. Yani sanki anha were kirine. Ya jî sanki Resulullah wî zamanî de ye wî şeklî jê re gotî. Veririz. Ve yedullu ala iradeti hikayetil hal dat dike ser ku hikayeta halê hatiye qestkirin enne cümlete hal zaten ve kelum di halê ew kelmûm tê de basûn xeberê cümle halê. Veririz. Cümle haliye. Vel vavul hali. Ne were? Hem de piştî wî ve qewlu subhanehu teala ev delalet kir bi ve nuqellibuhum em wan diqelibînin. Ev halû istiqbal e. Veririz. Ve lem yequl qellebnahum matematikî negotiye. Vana tev delalet kir ku di vir de murad pê hikayeta halê ye. Ne ku mana madî û emel kir. Tamam. Tamam. الشرط الثاني شرط دو أن يعتمد على نفي أو استفهام. قال تحب سنة فيها استفهام يجب مفعول إذا عمل بك قال هر دوان شرطها هبن. Veririz. تمام. Tamam. أما ضمير إذا فان هر دو شرطين لازم مرفوع إذا جي فعل خدش عمل بك صدد يا لازم اعتماد لازم فهمت كيف؟ Veririz. لما يقول قال اعتماد سنة يا استفهام يا مخبر عنه يا موصوف بس بين مخبر عنه يعني مبتدا وك اسم كان وك خبري اسمي نه وك وانا لها. Veririz. مثال في قول الشاعر خليلي ما واف بعهدي أنتما إذا لم تكونا لي على من أقاطع. خليلي يعني يا خليل يا هل دوستي من ما واف بعهدي أنتما ولا وفا قريب سوزا منن إذا لم تكونا لي على من أقاطع وقت ابن بن جمرة سري كستك مشتك نكن ولا وفا قارب إذا قلت فأنتما فاعل بالوافي واعتماد على تسر ماي Veririz. الاعتماد على النفي اعتماد على ماي. ومثال استفهام قول الشاعر أقاطن قوم سلمى أمن ووضعنا إن يضعنوا فعجيب عيش من قطنا. أقاطن قوم سلمى بالساكنة قوم سلمى أمن ووضعنا يعني يتباركني كنه إن Veririz. يضعنوا أو زاي زي يعني شخص كده أجر بار بكن فعجيب عيش من قطنا عجيب عشان تأكل دوام بمينه أوري. Veririz. ماذا قلت أقاطن احتمال سالي استفهامي ماذا قوم بيفعلي. Veririz. ومثال اعتماد على المخبر عنه قوله تعالى إن الله بالغ أمره. بالغ أمره في قراءتي. Veririz. وقت بالغ أمره بيش خبر زان عمل كي إضافة نوري. أما Veririz. وقت بالغ أمره بيش اعتماد على سر مخبر عنه شو خبري إنايا يعني بس هو خبري مبتداية وأمره بيا مفعول يعني شخص بالغ أمره قلت بالغ أمره. تمام. Tamam. ومثال اعتمادي على الموصوف الموصوف قولك مررت برجل ضاربين زيدا إذا بيا صفة رجل وزيدا بيا مفعول. وقول الشعر وشعرش قلت بالغ أمره يعني أمره جهة أمره جهة قراءة وأمره جهة. تمام. Tamam. يعني يش تسوي عمل كده ويدا مرفوع ده. إيه. إيه. قراءة ما بالغ أمره. وقول الشعر بن شعرج قلت إني حلفت برافعين أكفهم بين الحطيم وبين حوزي زمزمين. إني أز حلفت برافعين سوز تخم بوانك بلندكن أكفهم دست يخو بين الحطيم الأرى حطيم ده وحيد حطيم جيك و أو بي كيما جي كعبي جيك تام نقص نبر أوي واش نزم باي نقص نبر أفاكني وبين حوضي زمزمين وهذا حد حالتي زمزمين دار حد يدان از ويكل دبري دسو يعني يكل دورك حبي دسو يقول تكين از وان صوت فهم بيا مفعولي رافعين صفة موصوفة محذوفة يعني بقوم رافعين. Veririz. اعتماد سلبي موصوف دوما عمل كري فهمت كيف؟ Veririz. أو بقوم رافعين أكفى مثل صفة قومين. وذهب الأخفاش إلى أنه يعمل وإن لم يعتمد على شيء من ذلك. قلت احتمال هذا ستشكي عملت كيف. واستدل بقول درجة في قلت شعري أنيا خبير بنو لهب فلا تك ملغيا مقالة لهبي إذا الطير مرت. نوري. Veririz. قلت يا حطيم حجر الكعبة أو حجر إسماعيل أو جداره يا ديواره أو بين ركن وزمزم والمقام وآرده. فهمت كيف؟ مثلا Veririz. في قوتيا أو دليل خفيان يا خفاش قوتيا ميزا فاي خبيرون بنو بيا فعلي وقت ما خبيرون احتمال ده ستشكي. Deriz. مثل وذلك شو دليل؟ قلت لي أن بلولا فاعل خبير، فاعل خبير مع أن خبير لم يعتمد على شيء من ذلك. فهذا ندايس تشيك ديفانك ما بو لا استفهام من النفي نخبر عنه موصوف. وأجيب هاتي جوابا بأن نحمل على التقديم والتأخير، وتافيا أم حمد ستقديم وتأخير شوا فبن لهبين مبتدأ، فهمت كي؟ Deriz. وخبير خبر أوري. Deriz. جا ورد في هاتي بأنه لا يخبر بمفرد عن جمع، قلت يا خبير مفردة بنو جمعة ناي خبر كن بمفردش بيش جمع، يعني مفرد نابا خبري جمعي. Deriz. وأجيب هاتي جواب بأن فعلا قد يستعمل جماعة، قلت صيغة فعلا جانا مفرد وتسي وجمع تام سيبايا، كقوله تعالى والملائكة بعد ذلك ظهير، فملائكة نجمع أو معنى جمعة Deriz. وظهير بيا أو مفردة، فهمت كي؟ Deriz. يعني demek ki صيغة فعيل جانا جمعي داشي تيسمال كن أو جمعي دا تيسمال كن، مفهوم؟ Deriz. بس. بس. هاتوا المثال، يقول مثال إذا هو محويل المبالغة من فاعل إلى فعال أو فعول أو مفعال بكثرة فنطر، Deriz. أو فعيل أو فعل بقلة، فعيل وفعل هندك. Deriz. أما أو شيء مبالغة. أما العسل أنا فأنا شراب، فعسل من فولي شراب وشراب على عمل كثير. Deriz. أجا بيجي النوع الرابع من الأسماء التي تعمل عمل الفعل أمثلة مبالغة. أعطي ديريك بيجي النوع الرابع. Deriz. نوري. Deriz. أمثلة بخير. بس هنا. بس. وآخر دعوانا الحمد لله رب العالمين.